بسم الله الرحمن الرحيم ويل للمطففين هلاكت دے کم ورکون کلرام الذين وكسان زتالوا على الناس کلا چی پیمانه کئی د خلقنا یستوپون پورا خلیم وَإِذَا كَالُوهُمْ وَرْكَلَا چی پیمانه کئی دی لرا او وزنوهم یا تول کئی یخسرون کمی کئی الا یظن اولئکا گمان نکئی دغا کسان انهم مبعوثون چی یقیناً دی برا پور تکڑیشی لیوم عظیم د پارا درزی لویم یوم پاغ رزبانی یقوم الناسو چو بدریگی خلق لرب العالمین رب خپلتا رب د مخلوقات تا او بدرولشی خلق د پارا د رب د مخلوقات کلا ندی دا سکار ان کتاب الفجاری یقینا لک دا گناہگارو لفی سجین خامخادے پا مضبوط جیل خانہ کے یا لفی سجین پلوی جیل خانہ کے وما ادراک ما سجین او سشی خبر کتا لرا جسد جیل خانہ کتاب مرقوم دا دفتر دے لکلے شوے ویل یومئذ للمکذبین ہلاکت دے پدغر ازبان دے دپارد دروغجنو الذین وکسان یکذبون بیوم الدین چه تکذیب کئی پر از قیامت باندے وما یکذبو او تکذیب نکئی ندروغجن کئی بی دلرا الا کل معتد اثیم مگر ہر یو داد نوتن کے گناہگار سرکشی کون کے گناہگار اذا تتلا علیہ آیاتنا کلا چولستلشی پد باندی آیاتنا زمنگا قالا نوائی اساطیر الاولین دا کسی دڑم بنو دی کلا ندا سکار سنگ چی دا مخلوق گمان دے بلکہ ران علا قلوبهم زنگ راغل دے پا زلونو دا دی باندے ما داغ صد وجنا کانو یکسبون چودئی کون کی کلا ندے دا سکار سنگ چی دا مخلوق گمان دے انہم یقیناً دی عن ربهم در اغفلنا یوم ایزن پدغر ازبان دی لمحجوبون پا پردہ کی کڑے شوی دی یا پا پردہ کی بکڑے شی دا ملاقات در اغفلنا یعنی دا اللہ دا دیدار نبا محروم شی ثم انہم بیا یقیناً دی لصال الجحیم دن بکڑے شی جہنم تا ثم یقالو بیا بویل شی آذا اللذی دا دے اغا جہنم کنتم چوئی تاسو بھی پدی بانے تکذبون تکذیب کون کی